Tous les matins, 7h, 9h, Imad في la radio, sur Shada FM. صباح الخير، مرحبا بكم على شدا اف ام. هذه 7:05 ليلى كيم. صباح الخير. صباح الخير يونس ديال الويب. صباح النور. تو بيان بخير. كلشي مزيان. شفت فرحان بالناس الويكاند. وي بيان سور. انا جو سي با بوركوا مي بغيت نخدم غدا. C'est vrai? ما جو سي ما بغيتش نمشي ويكاند. Fais-toi plaisir. Tu sais النهار الاول اللي يلاه جيت pour signer le contrat avec la radio, le boss de la radio قال لي وسامدي ماتان ما نديروش شي ايميسيون ان بو ندوشي نمد في لا راديو شويه ديال الويكاند سبيسيال ويكاند. شويه سبيسيال ويكاند. جو بروبوزي دو يخدم معنا في الويكاند ومن بعد قال لي سي بون بلاش. Ça sert à rien le week-end finalement. Ça sert à rien. C'est bien de faire travailler les autres. Non mais ça m'a pris beaucoup de temps pour le convaincre, hein. Donc ça m'a pris 2 minutes 30. دابا شو غادي نهضروا لكم على التوب 5 ديال هذا الصباح. كنهضروا على لي زانكونتورنابل ديال السينما باسكو يا دي سين في السينما اللي ما كنفهموهمش علاش كاينين وكاينين في لي فيلم كاملين. Des scènes qui sont dans tous les films. نهضروا عليهم دابا tout de suite. Le top 5 du jour. Alors les incontournables ديال السينما اشنا هما غادي نشرح لكم دابا باسكو دي سين اللي كيتعاودوا في الافلام كاملين سورتو الافلام لا تيجيو ديونا هادو. بيت هرب بوليزين. Alors غادي نمشيو la cinquième ou plutôt il y a c'est comment expliquer ما فهمتونيش دابا. Il y a des lois في لي فيلم. Il y a des lois تسموا لي زانكونتورنابل ديال السينما اللي شي حوايج اللي كنلقاو ديما ما كنفهموش علاش وما كنديو ما نجيبو. حنا كنتفرجوا عادي ولكن كاينين شي حوايج اللي غنشرح لكم دابا. Voici la cinquième loi. Numéro 5. في الوقيته اللي كيبغي يخلص لاكتور تاكسي ديما كيجبد واحد البي ام جيبو كيعطي تيكون ديما لو بري اكزاكت ما عمره ما كيرد لي ستاف. C'est vrai. نو في الاخر تعطيه كيطير كيدير في جيبو صافي كيمشي في حالو. Numéro 4. في ان فيلم اي واحد كيقدر يطلع طياره كيقدر يديكولي طياره بلاصه بيلوت. اي واحد كاينه القضيه تيكون وسط الطياره تيكون الطياره طيح كيديماري الطياره ما كتفهمش علاش. Numéro 3. ملي كتبغي تحبس اون بومب ديما في لي 2 dernières secondes. وي لي 2 dernières secondes عاش دوك لي كابل كيتحيدوا علاش الله اعلم. Numéro 2. إلا لاحظتوا ديما في لي لوا انكونتورنابل ديال السينما ديما في الفراش ملي تيكون المراه والراجل ناعسين ديما إلا لاحظتوا ديما لو دغا تيحبس في لي زيسيل ديال المراه وفي لا تاي ديال الراجل توجور في لي فيلم. Il faut. سي توجور اش با دي فيلم شويه ماشي هما هذوك. Numéro 1. Et enfin la loi la plus incontournable ديال السينما سي كو راجل إلا تابعينو 20 واحد تابعينو كيجريو موراه ياك il a plus de chances de s'échapper إلا كان 20 راجل تابعهم راجل واحد. فهمتوا ولا ما فهمتوهاش؟ Soyez rapide. Alors, attends. Je la reformule en français. Ouais, vas-y. Hein? Donc- ما فهمتوش؟ Non, j'essaie de Par comprendre. exemple في السينما ديما كتلقى واحد إلا خارجين ليه 20 ياك il a plus de chances باش يقتلهم كو إلا كانوا 20 خرج لهم واحد. C'est vrai. وي كاينه القضيه. ديما Rambo et ديما كتلقى واحد كيخرج ليه 20 كيقتلهم. باغ إلا 20 خرجوا ils n'ont pas de chance مع واحد. سبحان الله. Voilà c'était le top 5 du jour mais c'était raté vers la fin parce que ما فهمتونيش بزاف. Le top 5 du jour. ندوز هادشي على fin de semaine على الويكاند. Les astuces malines de Leïla. L'astuce maline ديال هاد الصباح, votre foie vous crée des problèmes, le moindre repas un petit peu تقيل كيضركم, عندي لكم des astuces de grand-mère باش نعاونكم à soulager votre foie et le nettoyer en douceur. Ramdao évidemment avec un incontournable, le citron. Le citron est recommandé. Donc une petite cure s'impose كل نهار pendant 6 سيمانة. غادي تشربوا عصير ديال حامض مخلط مع de l'eau de source et éventuellement شوية ديال السكر, ça va vous soulager énormément et pour longtemps. Autre astuce, vous pouvez aussi manger des radis qui sont très conseillés pour votre foie, des radis et l'artichaut. Les radis et l'artichaut, comme... J'essaie de trouver le nom en arabe. Luft, non, luft, les radis. Bah, les radis, c'est les radis, Ah, bah oui, logiquement. Luft, d'accord. Et les artichauts. Donc, autre astuce, et ça, bon, c'est un traitement de fond, les tqadrou pendant plusieurs semaines. Ratselko barba. Vous allez laisser bouillir 3 minutes ou غادي تشربوا un verre من هاد الماء matin et soir شي ربع ساعة قبل ما تاكلوا. Moi je trouve que le jus ديال الباربا c'est مديور les vampires. ما عرفتش علاش. J'ai l'impression de boire du sang. Non. J'aime pas le barba. Il est rose, il est pas Le rouge. barba ne m'aime pas non plus. Donc en fait, mais ça c'est une astuce que tu peux suivre pendant 3 semaines. Ça va calmer les douleurs pendant une très longue période. Donc je vous rappelle, غتسلقوا barba وحده
seulement. Litre d'alma, vous allez laisser bouillir 3 minutes. Ou tcharbou had le caisse 4 ساعة قبل ما تاكلوا matin et soir. Voilà. Et pour finir, contrairement à ce qu'on croit, le garum, le makla est très déconseillé parce que ça fait remonter les acides et il faut aussi éviter de s'allonger. Ceux qui aiment bien leur petite sieste après un repas un petit peu trail, il faut éviter, il faut marcher un petit peu pour mieux digérer. Et évidemment, vous pouvez retrouver mes astuces sur la page Facebook de Imad Fla Radio ou la Dial Shada FM. Et très bien, heureusement qu'on a des gens les قارين شويه هنا في la radio, les radios ما الفجل. الفجل تكوني الفجل ما كنت عمرك ما ضربتي مع راجل كنوتي لي الفجل سيري غادي نوتي لي الشيفلور نوتي لي الشفرجل دجال دجال non pas du tout لا très bien merci beaucoup Leila Ki pour cette première astuce Imad Fla Radio sur Shada FM. الصباح كنهضروا على ملي كنتو صغار شنو الحوايج اللي عقلتوا عليهم ملي كنتو في المدرسه باغ اكزومبل ملي كنتو كتسخروا الاستاذ ولا ملي كان كيضربكم بديك المسطره ديال الحديد Ou bien la pression pendant les réunions par un professeur. Parce que moi j'étais très mauvaise à l'école et à chaque fois ils avaient plein de choses à raconter sur moi. نعاود لكم واحد الانكدوت كنا نقلناها من واحد الفيلم ودرناها ولا ابليكي في المدرسه سي نقول اكزاكتو كان عندنا واحد لو بروف ما كانش كيسمع مزيان كان كيدير واحد لاباري ديال باش كيزيد في الصوت وكيسمع فكان با كومون نابيل ديك لي لاباري اوديتيف اللي كاين باش كتزيد الصوت وكتسمع باش بور امبليفيي لو سون الوغ كان واحد الولد عنده واحد المسطره عرفتي دوك المسطره ديال الحديد اللي تيكونوا بحال الكوب طوال ديال الحديد وي داكور دونك ا 3 ريبريز طيح داك المسطره وملي كطيح في الارض شنو كيتسمع الصوت خطير داكور الوغ كو جبنا واحد بحالها ديك المسطره بحالها وهي بالبوليستير ما كديرش الصوت ا سيغتان مومون القسم كله ولا كيهضر كيدير راسو كيهضر وما كيدويش وهذيك المسطره طاحت بزاف المرات والسيد كيشوفها كتبان ليه بان المسطره كطيح وما كدير الصوت Non, c'est méchant. Qu'est-ce qu'il a fait زاد في الصوت au maximum une fois زاد في الصوت au maximum طاحت المسطره وكلشي يدوى في دقه Je vous raconte pas خطره Non, c'est méchant. Qu'est-ce que vous êtes cruel. كنعترف لكم هذه شفناها في واحد الفيلم ونقلناها Oh non, c'est non, droit d'auteur d'un film des années 80. Pardon. C'est méchant. Le film s'appelle Les Soudoués passent leur bac. C'était le cas d'Yann Nata. Bien les amis, Mchou Choufou, le premier buzz-buzz ديال هاد الصباح مع يونس ديال الانترنت. دونك لو بروميير بزبوز ديال هاد الصباح هما دي مو كلي اللي كيتكتبوا في جوجل وكيعطيونا شي حوايج اخرين من غير لا ريشيرش بحال باغ اكزومبل كتكتب اتشاري بريكاوتش اتشاري عقل شي داك اتاري وي اتاري كنقول اتاري تنقولوا لا نضربوا داك الشيء كنا كنقولوا اتاري نقولوا اتاري اناري اتاري سيغا ميغا اتاري نقولوا اتاري مهدي في لا رياليزاسيون بوتيتر يفا مكوريجي اتاري مهدي خصنا نحاولوا نانستاليو ليها ميكرو باسكو سي با نورمال ما كنسمعوش وي دونك اتاري كنكتبوا اتاري بريك اوت في لا ريشيرش كيعطينا ان جو ديال اتاري ما كيعطيناش لا ريشيرش دونك هذا سي ان اكزومبل Tu tapes le mot-clé. On a bugué, ما لاحظتيش بان بوغينا واحد شويه هذاك الشيء شكون وقفتوا Tu tapes le mot-clé et donc à la place de la page qui s'affiche, tu as un jeu qui... Oui, un jeu qui s'affiche. Oui, mais si tu veux pas le jeu. تسمح لي انا جو فير ان تيست tout de suite باش نقدر نعرف علاش كندويو دونك غنكتب اتاري بريك اوتش اسباس بريك اوتش Comment ça s'écrit break out? Break out. Break out. Break out. اسمح لي break out ما فهمتش. Break out. اتاري break out. زعما باش تعرف صافي ماشي. Non mais si tu veux pas le jeu. اسمح لي. Mais tu vas pas rechercher Atari Breakout, c'est un jeu, c'est le nom d'un jeu. On a rien pigé parce que là quand j'ai tapé c'est normal, c'est le nom d'un jeu qui خرج لك le jeu. C'est logique. Hein? J'ai pas compris. J'ai pas compris. C'est une astuce, c'est un buzz اللي ما خدامش. Non, c'est un buzz اللي خدام. C'est un bug عندك يونس ديال الويب. Si, في la vidéo. Il faut redémarrer يونس du web. Non, mais j'ai testé moi, ماشي c'est pas ماشي قلت لي كم مره من راسي. Atari Breakout. Hein? كتخرج لك une page avec voilà. Ah oui, une page Breakout d'Atari. Tu as donc même la fait 37 ans ديال le jeu. Oui. Donc Non, mais ça, c'est... Est-ce que tu as testé? Non, teste ce que tu as vu dans la vidéo. Teste parce que j'ai testé. La plupart du temps, j'ai testé. الله يخليك باش نقولش تيستي là en live. Là, on n'est pas d'accord. Attention, on est en train de tester. Ah bah voilà, j'avais raison, il a pas testé. Voilà, complètement. اسمح لي يونس du web, c'est raté pour toi ce matin. Oh là, ça marche. C'est l'image. لا ماشي image. Le premier lien.
Donc il fallait cliquer sur le premier lien. Bah, c'est normal. Attends, attends, tu tapes sur Google, mais tu tapes sur le lien, c'est normal. Oui, le deuxième ça marche. Le deuxième ça marche. Le deuxième astuce. Donc qu'est-ce que Google in 1998 Google, oui. in espace espace in 1998 espace 1998 شوف واش يخرج لك خرج لي خرجت لي باج نورمال عاوتاني يا خويا. Ah bah ça marche pas ce matin. Voilà, merci beaucoup Younes. Très gentil d'être passé ce matin. Vous pouvez rejoindre votre maison, il n'y a pas de problème. Oui. Non mais qu'est-ce qu'on était censé voir quand on tape ça? Rien, justement. On était censé rentrer chez nous. Voilà, tous les matins, 7h, 9h, Imad Fla Radio, sur Shada FM. نخدم ضربة دا بشير عيطينا ستاندار على 0522 36 10 36. بشير صباح الخير. صباح الخير خويا عماد. صباح الخير ليلى يونس. صباح النور. كل شيء مزيان. الله يبارك فيك خويا. انا خويا على ذكر السميات الطويله. وي. انا كنت كتبت الطويله عندي. انا دريه وباغي نتعرف على هذا الشاب اللي كيريح في البلاصه هذه. فهمتيني. انا رجالي جاوب في الطاوله نيت الغد الليل قلت بان انا يا خدا باغي نتعرف كان ممكن نتلاقى بك. قلت له واخا خويا كذا شوف كيف انا رد الطاوله كنحط راسها بالبيركار لا عقلتي عليها. مو كتبت يا خدا نتلاقاو في الساعه الفلانيه. اش غندير انايا ديت معايا واحد صحابي غنقول لك الصغير فيهم راه عنده فورمه ديال البناء يعني غنقول يعني مع احترامي البنايه. المهم ديت معايا واحد خوتي هما هادو لقيت الدري لابس مزيان مقاد ماس شعره هكذا جبد وكيتسنى. اش دينا خويا عماد قاد ديما. حرام عليكم. سي ميشون. هذه وحده. ولكن ما تنساش هذه القضيه ديال تكتب في الطاوله. عرفتي دابا الطاوله داروا فيها جريده. انا واحد النهار كنت بغيت ندير واحد اللعبه بحال هكا مع واحد السيده في الطاوله وكانت دارت لي البلان كتباتو لي في الطاوله وهزيت معايا الطاوله ديتها معايا باش نقدر نعرف فين غادي باش نوصل. Rendez-vous demain matin à 7h avec Imad Kotbi et toute son équipe.